مومنان صفت دے. دریم طریقہ پیش کرے چدا فرض دے پٹھول ملتوں کے عیسیٰ علیہ السلام ملت کے اسماعیل علیہ السلام ملت کے نزل توئی دے بنی اسرائیل پر ملت کے سورۃ الانبیاء کے دریا یا کوئی دے ٹول انبیاء پر ملت کے زکات فرض ہو. بل طریقہ زکات ذکر دار چ فائدے زکات ذکر کی لس فائدے یہ ویلی چدا اعمال د بر نہ دویم ویلی چدا سبب د اجر عند اللہ ہے. دریم دار سبب دے معاف کولو د گناہونو تکفیر السیئات و دخول الجنات. سلور میری دا او صاف دی دا غچا چ دوستانہ سر پکائے. پنجم دا سبب دے پار حصول د رحمت الہی. پگم دا سبب دے پار عصمت د دماغ او د اموال وینے بڑے بچی مال بڑے بچی زکات ورکے. وم دار دادا اسباب د فلاح نہ دے. اتم دار سبب دے د زیاتوالی د مال کے بڑی برکت پیدا کی ڈیری کی بات. نم دار دار صفات د محسنین نہ دے. لسم دار چپری خودل دے دا اوصاف د مشرکین نہ دے. اگر کہ شرک نہ دے خو اوصاف د مشرکین نہ کرے دا دمر لازم فریضہ آتو الزکاۃ. ورکعوا مع الراکعین رکوع ذکر کرے قرآن کی دا مادہ دیالس کرت راضی کل ہے مقید راضی دا سجدے سرا ورکعوا واسجدوا الرکع السجود یو زیرا وڑے ایوز شروڑی التقو بینہی دا منظر رکو مراد رکو سجدہ اور رکو سجدہ کلا ورکعو رکو مطلق ذکر کے سجدہ اور سر نہیں. لقد توئی ورکعو مع الراکعین سورہ ال عمران کی ورکعی مع الراکعین مریم توئی. اور سورہ مرسلات پا آخر آیات کی ہوئی وَإِذَا قِيلَ لَهُمُ ارْكَعُوا لَا يَرْكَعُونَ زورہ نے ذکر کرے. ارگل سدا مطلق راشی لگدلتا ذدی یومانہ اصطلاحی کو مراد رکو نمراس دمانز رکو رکو تخصیصی ہوئی ولی ہوکو سم مفسرین لکری زکشی دا یہودو دا بنی اسرائیل پا مانز کے رکو نوا وطے چی راشے اسلام روڑے قرآن امانے اور رکو بکوائے خدا قول دائی صحیح نہیں. ولی مریم بنی اسرائیل کیا ہوکانا آیت خویلی چی ورکعی مار را کیا ہے اور دس ہوئے چی آگی رکو وخو لیکن رکوی برباد کڑی وا دیو جناوت دے احتمام دا پارش رکو سمت ہوئے سمت ہوئے سنگ کوئے لکنون راکعین چی کئی صحابے چی سنگ کئی ورکعو مع الراکعین ورکعی مع الراکعین رکوع صحابوں پشان سے کوئے میں مانش کل دے کے معنی ذکر د جز مراد تے کل ورکو مراد سے صلو منس کوئے سرد منس گزارونا طول منس نہ مراد کل پری کے نور تعمیمی رکوع سے تو انقیاد و تابداری ملا کھوزا لکم ملا دے کھوزا کا لاٹھی تو ساتھ سمانا تابداری کا انقیاد کا تو طاعتون تو شامل شو دما معنی مخ کے تیرے شے کل معنی خود نفس ماد اشتراک دپار دے من کل الوجہ معنی اغسر پا عمل کی شریک شاہ پیو وقت کے پیو زے کی جس میں جماعت ہوئی منس کا ہے سرد منس گزارو نہ مانے پا جماعت منس کا اور تو جماعت دمانزو بیاڈیر احتمام بلدان چور کا عمار راکین مع دا تشبیح دپارم راج مشابات مشارکت فی الفیل چور تری اوی چسنگ فیل کرے آغا سے تاسوی کوئے
د نزول د آیت په وخت کې راکعين سوکو صحابه کرام، نبی صلی الله علیه وسلم او صحابه. نو مانے دا رکو کہے رکو کون کو پشان نموس کہے پشان تدغی منز گزارو. نبی و صحابہ سنگ موس کی دا سے موس کہے گا رکو کی مثارے گئے، سجدہ کی مثارے گئے، قومہ کی مثارے گئے، جلسہ کی مثارے گئے، صفونم برابر ہوئے، نور شروع ترکانے پزے زیر روڑے. دینا طریقہ اس دے گا نا صلو کما رایتمونی اصلی. راکعین و عمل چکم دے ذکر دے آغا زین منز ازدہ کہے دائی عمل پا حادیثوں کی ذکر ہی کر چدائی سر مشابہ منز کہے گا. اشارہ و پدے کے دین کے اے یہود و نصاراو دا سی دین با او عمال با قبل آئے چکم دے رسول اور صحابہ ہوئی. آغا جماعت سے درا کے آئینو نو راکین سو کی پیغمبر و صحابہ کرام راکین دامانی شزان لنم کیری شزمگ جماعت راکعین دے اور کو دامانی شزمگ با جماعت کے داخل شے. دا تحریف قرآن تحریف پیدا سی یہودیانوں نو کرے ستانو ہو راکعین دے ستانا مخ کی تیرشوی صحابہ غیت راکعین آیا دائی پشان منز کہے دائی پشان تے عمل کہے دائی با جماعت کے داخل شے. اتامرون الناس بالبر وتنسون انفسكم وانتم تتلون الكتاب افلا تعقلون. ارگلے دین و دعوتن پورا بیان کر عقیدہ و اعمال و منہیات. اس دی آیت کی اور زجر ذکر کی پاس زجر کی مویل یو نہیں دا دا سے ذکر کی چپائے دین اور غلط طریقہ بربادی. یو خدا نے چخکارا خلق گمراہ کہے اغیمخ کے ہوئے تلویس و کتمان اس بھی اخکارے نہ گمراہ کے ہو لیکن استاد حال نہ خلق گمراہ کی تو مولا عالم دس کار بنے کہ جد حال نہ خلق خراب شی دل قرآن والا ہم تربیت دے ذراکین امداد تربیت ہو قرآن والا طالبان یہ عمل بنا سنے کہ استاد عمل نہ خلق غلط پیدا ہے دین بانے با عمل کے اتامرون الناس بالبر وتنسون انفسکم دل سوئی ترک العمل. ٹھیک دے سڑے کلا ہو بالکل حق پٹکڑا ہو مخ کے بیان کر کلراسی حق نہ پٹے بیان نہیں ہے وہ پخپلا پہ عمل نہ کئی داسی پہ یہودو کی ڈیرو کر نو دے امت کی رالت حضو النال بنال. حدیث کی راضی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی زپاغش پوانی جہنم تبوت دے شم پشپد اسرا سیل دپار چرا شو گور تماشا ہو مررت لیلتا نوسر حبیم سسری مولی دل تقرضو شفاؤں بمقاریز من نار داغی شنڈی دا اور پا قنچے بانے پرے کولے کے دے تاسی عذاب کے مبتلا اللہ تم مسل مائی جبریل نے تپوز کے دا سوک دی خطبہ امت کا عام صبح خطرناک مقام داستاد امت مولیان دیا خطبے چوئے اور تقرون چکئی لوی جذبے مذبی اور قلقلی ولی دی سکئی دا خلق دی چی خلق توینا کہ وہ بخبل پہ عمل نہ کئی یفعلون ما لا یؤمرون و یامرون ما لا یفعلون بیانی ہو پخبل پہ عمل نہ کئی یہ تو کسی کی اور سنت تابیداری کوئے اور پخبل بیانا سنت ہے سنت نفلات کئی آکاروں نے چیدی تا عمر نے کڑے شے عمل داسی چپائے بانی دلیل نہیں ادے لگ گیا ہے دمت خطرناک مقام دے دامو اس لیے صرف یہود طویل دایت و ابو ہریرہ رضی اللہ عنہ تو چاوئی
تولی دا دمرا حدیث بیان یو دو جواب ہے نور کلو دای دریم جوابو ذکا حدیث بیان نکم بیاو پدی کی داخل شم اولی آیت کی دوار سیدہ اصل کے مقصد ہو بیان بمکین عمل بمکوائم خیو دی پری خود نقابل دا زجر بیا عمل چی ذکر شی مراد تے سیغد عمر نہ چارا مسئلہ سڑے پہ سیغد عمر خو نہ کئی گا امر ستوی بیان توئی ترغیب ورکول امر بالمعروف دے توئی گا بالبر بر یو جامع لفظ دے بیو مشدد ری دلالت کی پو فراخ بان لوی میدان چی گنا صحرائے تبر ہوئی نبر ویل کے اصل کے توسع فی فعل الخیر من المامورات والمنہیات فراخی پر کار دنے کو کی چارہ نیکی دی مخل راشی نو کہے ہر بدے نظام ساتھ سے دی طالب روئی بیام ہوئی کفام کی دن نرازی نو قرآن کی رائے بیان شتگن دی سورہ بقرہ کے یوصل او آیت کے لس مسائل بیان کری جائے تبیر ہوئی یوصل و یا آگے تو ہی لے سلبر والا آیت بیر دانے شتایا بل قبل دا سے شو قبل دا سے شو صرف دا مسئلے تبیر ہوئے ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين پنزا عقیدے اور پنزا اعمال وسعت سر نیکیش وکر بر بیاستوی پا منہیاتو کی یو سنات یا کے ہو رہا وَلَيْسَ الْبِرُّ بِأَن تَأْتُوا الْبُيُوتَ مِن ظُهُورِهَا بر دے تنوی چیزان ندی یو بدعت جو کرے دیں چکور تد مخنا نرازم شاہ نرازم بدعات تا بدعات و سبب بر نو آئے سورت اہل عمران 92 آیت کے وئیم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون محبوب سیزونا قربان کے بر دیتا ہوئی دل تو آیا ہوا ہے تاسو خلق تام بیان ہے خلق تنیک ہے نور تخوے قرآن منے سنت منے حدیث منے نیکی کوئے خیراتو نم کوئے دا اللہ پر صدقات ورکوئے وتنسون انفسکم نسیان اصل لغت کو یہ رولو طریقہ یہ شیمان سڑی داو سے ارادہ نہیں اور بس یو شیطنی یہ شیط آخو سے گناہ نہیں گا لیکن قرآن کریم کے کلا اغمان ذکر شی لگا نسی آدم علیہ السلام بانی یہ روالے رائے یا ان نسینا اوختانا دیر زنی کے دا مانا امراضی یہ رول کل راضی دیر زینو کے نسیان بمانے نفس ترک پر خودل پر خودل خود صرف یہ اوزلی کا کل چھ بار بار پریدی نسیم منسیاش ناغین تعبیر کی بطن سو نسا دتا غروڑی وطن سونا انفسکم و تاسوی روئے اخپل زننا سمن عمل نکوئے پدائے ماموراتو دا سی شلک زان دے بالکل یہ کڑے زان دے اڑو یاد نہ دے زان اڑو پیجنے نہ حبر نہ قجوڑ شیخ دیتو یہ تن سونا انفسکم وانتم تتلون الکتاب قید دا مزید قواحد حال دار ہے ستاسو للے کتاب دا اللہ کتاب دا تورات دا سرشتا نور سر انجیل شتا تو سر قرآن شتا اور سشتا دا نا بلکہ للے ذکر مجانی ہے تتلون ذکر ہے اور کتاب نستلو کی دو معنی یو خاص معنی دا تاسو للے کتاب اور کتاب چاہاں بدی بیان کرے دا چلے من تقولون ما لا تفعلون اور کتاب چی بدی بیان کرے دا بہتر کے العمل دا مسئلہ کی تعلق سے
یا متقی پر تاسلو لے کتاب مانے عالمان یہ نہ عالم نفس جائز دی چاغرے پخپل عمل نہ کئی پاون پخپل عمل فرض دے دا شرک مخ تیر شو انتم تعلمون و حکمت دئی دلتے صرف علم نہ دے ویلے کل سڑے عالمی خو لیکن توجہ نہیں خبرے تا عالمی خو لستل نہ کئی مطالعہ نہ کئی دل تورتی تاسو خلل اروا ختمونم کوئے تلاوتونم کوئے عام مسئلے دے مخ تار وقت کی راضی راضی نو بیا پہلے عمل نہ کئی نا فلا تعقلو زجری الفاظی پدی کم یو خوا امانت نفس فعل دا مفعول نہ غاری افلا تعقلون سمانا آیا تاسو عقل والا نے افلا عقل لکم یا تالی چیزیں مفعول ضب کا آیا تاسو نہ پوئے گے پنا کاروالی دے خبریں دا تاو سے عمل پر خود لے دا ناکارا خبر دا تاو سر دے عقل نشتا سا عقل دے اصل کی علم بالتعاقل خودمنے سیدھا عامی علم کلم منقولات ہوتوی کلم معقولات ہوتوی کم مسئلہ کی چا عقل لرم صدقل شتا انت قرآن ذکر کی افلا تعقلو دلتا عقل دا دخل لے چا سڑے بل پوری باسی بل تراناخی و پخپل پتیارو کیوسی عقل مویشدہ دے ناکار کار کی علم منقول یواز دے کے نہیں پکار افلا تعقلو اور دا الفاظ دا زورن واستعینوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين دا عمر دا طول پاخر کے رو داولی رو دا تعلق بے دا طول ما قبل سر دے او ممد دے دا طول ما قبل دا پارا طریقہ خی اللہ مہربان ذات تے دا کم کارون چما تاؤستوئے چی دا کوئے و دا سم کوئے واقعی دا گران کار با دا تخکاری خود دے علاج دا تخیم علاج سرے صبر و صلاح صبر و صلاح پدی سرزان کلکوئے نو دا اوامر دا نواہی بانے با پورا روانی کر علاج دا طول دا پارا واستعینوا بالصبر والسلام یا کنستعین کے تیر شو استعانت سے طلب العون عون کے معنی دا مرگرتیام پرتے مددی مرگر کے دل اور پایا مدد سر سڑے کلک شکا نو معنی دا کلک والیم پکی راجی ذکر یا کنستعین کے ویلو دد بالصبر کے دو احتمالو یو معنی مفسرین لکھی کہ بے کی معنی توسل دا دا بازو لکھی چلتا اور معنی دا ادارے چھ مدد غوڑے دا اللہ نام پسبانی غوڑے پوسیلہ دا صبر و دا مانزو صبر و منصر اللہ تا پیش کوئے مدد غوڑے اگر وہی وسیلہ ثابت شو کن دا اپنے کا عمال بھی چاہ دے معنی لزور اور کرے ہوئے خدے کہ ہم مرگریو چھ صبر و صلاة خو وسیلہ رکا دا خونی ہوئی چھ وستعینوا بالبابا اوے پیر تا خونی ہوئی نیک عمل ویلے خدا معنی دا مقصد نہ دا معنی مقصد نہ چھ دعا گانے غاڑے اگر چاہ معمور بھی دا دد معنی صرف بالصبر کی بے سببیہ عمل الصبر و عمل الصلاة مراد لیکن سڑے چاہتا ہوئی یار جمع راغے وڑے یخنی دا مدد حاصل کا پشڑائے باندھے شڑائے دا ہمیں چی وسیلہ کا شڑائے چی اللہ مالے شڑائے پو آستمان دا کارو کی نہ من شڑائے استعمال وکا نو پا سرزے بانے مستا مدد حاصل شی ضرور بشی پہ ہاں دتا عملی استعانت مراد دلتا دامانی چی وسیل مدد غواڑے اللہ نہ غواڑے نہ بلکہ دا کارون چکے دا رسد پاراو کے دخپل مدد دو کلکوالی دا پار
ناگر چی ظاہری ماندا مدد غواړی تاسو په صبر کولو منځ کولو او مدد غواړی سمانه باندې ځان کلک کوای پدې ځان کلک کې پدې مخ کې کارون د دین باندې په سبانه په صبر کولو په منځ کولو صبر بیا ټول اعمال مخکنو د پاره او جامع لفظ راو خدا دې او خصوصي خصلت نوم دی چې دا خصلت ځان کې پیدا کړي ولی رسول الله صبر د منهیات سره تعلق لري د مامورات سره تعلق لري دا دواړه قسم مخکې بیان شول کړه دانګ په مخکې بیان شو د دنیا د وجنه دین مخ خراب وای لا تشترو حرس د دنیا دانګ تامرون الناس کې ول عمل لکی د دنیا پرسته د وجه صبر کزان د دنیا پرسته نه ځان صبر وکړه تذکر علاج دی صبر سواد بیری دلالت کی بحبس بندش صبر سی بندول اور شریعت اصطلاح کی صبر سے صبر دے حبس النفس عما علی ما لا تشتہی ہے یا عما یشتہی تشتہی ہے دو عبارتی حبس النفس علی ما لا تشتہی نفس پل اسارول بندول پای کار باندې چې دا نفس نه غواړي هغه نه غواړي خو ته پیرا ټینګ دی کې به خام دانګ حبس النفس عما تشتهیه نفس بندول دای کارونه چې غواړي هغه غواړي وینا زدان پورا کومستا مستعد نفس باندې پورا کړي چا تفصیل کرے ابن قیم مدارج السالکین کی تفصیل کی سبصد حبس النفس عن الجزاء والتسخط وحبس اللسان عن الشكوى وحبس الجوارح عن التشويش نفس دے جڑاو د فریادونو د خفقانو نه بن کې مصیبت پراشي نه چغې نه وای الله نه خپکی کہ اللہ بس ذری بھی ذریعہ میں بس نہ جوڑا کہتے ہیں سکے ندا سے بن کے حبس اللسان ان شکوان وجب بانے و شکایتوں نہ کہ اور حبس الجوارح ان تشویش بدن کے بزان نہ تشویش نہ پیدا کرے سیدھا اثر جو ہوگی اور زیرگی کے زیرگی شور اکڑی امام احمد یزل بیمار و زیرگی کول چارتوے جو گورا امام طاؤس و زیرگی نہ منع کرے دا شکوال الی اللہ شکوال الی الخلق ناغبہ تر مرگ پورے زیرگی ہونا ولی لاشکو الی غیر اللہ صبر دے تو بیا لکھی صبر دری قسم ہے الصبر علی طاعات اللہ الصبر عن معصیت اللہ الصبر علی المصائب صبر نے منظان ٹیم کا اللہ فتاوے دار ہیں طاعت اللہ و رسول نہ دے خواہ خواہ کے گم کلک شبے کار سے دربار راضی خلق خلاف چی کنزل کی بدرت ہوئی صبر درے تو دویم صبر سے عن معصیت اللہ زان بن کا دا اللہ دا گناہوں نا معصیت نہ بزان بند ہے اگر چاہے کہ دیر مزید تخکاری دیر خندو نہ بکی دریم سر صبر علی المصائب مصیبتوں دا اللہ پدین کی راضی یا دنیوی تکالیف دربان راضی صبر کوا مختیر سے شکواگان مکوا جڑاو فریاد اللہ نہ مکوا اللہ نہ خفگان مکوا اور طول صبر کی معنی دا کھلکوالی شکل کھلکوالی پا دین مانے کھلک شا پوخ دا طاعات کم پوخ دا معصیت کم پوخ دا بلا کم صبر کی معنی دا کھلکوالی دا صبر دا شرعی پختو دا پختو پکار دا وائے صبر شکم شرعی پختو دا پکار دا دین مانے کھلک شا بی دینے مانے مکلکے گائے پسے وہ صلاۃ ہوئی
اور ابن قیم وی صبر پا عربے کی صبر تم یو دوائی دا حکیمان صاحبان پیجے دیر ترخ دوائی دا تورا وندا اور دیر فیدہ من شیم دے اگوی الصبر مثل اسمہی مر مذاقتو دا صبر چرے دا خپل نوم پشان دیر تریخ دے صبر کولم تریخ کار دے لیکن مصبر چی تارخی لیکن عواقبه احلا من العسلیم خو فیدی بیا دا گبی نم دیر خوگی دے خواہ صبر فیدیم بیا خوگی دویم شیسر الصلاة دیر تخصیص بار تعمیم ہوئی قرآن کی گلئی دار اہمیت دپارا ولی صبر کے منظم داخل شکن نون صبر علی الطاعات منز بانے کلکشا منز پرے نری کرتا سنت طریقہ بانے کلکشا نور طریقے پر کراؤ نمازی دلی ولی تخصیص کو دادے ہو جانے کہ نبی صلی اللہ علیہ وسلم دلی تخصیص کرے قولنا عملا قولن دارج کل سو کو تراغلی ناغت سقول دے صلاة الحاجت دینی ہوئی چستا حاجت دینا پلان کی بابا لرشا نا دو رکاتوں کا صلاة الحاجت سیلے راغلی دو رکاتوں کے پنور بانی آپ اس میں بانی خصوف راغلی تندر راغلی دو رکاتوں کے استسقاء باران نے کی نے دو رکاتوں کے حل المصائب والحاجات موز دا شیر چ مصائب پہ لڑکی حاجتوں پی پورکی کر جامع عبادت تے دلتا ذکر صبر نرسواب الخصوص ذکر کر اور حدیث معلم التنزیل مروڑی دا نبی صلی اللہ علیہ وسلم طریقہ دا اذا فزعہ امر کلشی نبی صلی اللہ علیہ وسلم بانے بے وکار آغیر حیبت تکلیف نم اعلان بے کہو مانزو تمونز بے کہو دا بہترین علاج ہے بس اللہ تو توجہ ساتا اللہ سرا پلا جزی پیش کوا تا استعانت کوا پر ایک لکش ہے ندا تیر دین مدد آسان شی بارے وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ ترتیب پیش کی قرآن یو شے ذکر کی نبی بل سبب ذکر کی بل دا مخکنی کارون خواسانی کی پس صبر و پمانزو نو کسو کوئی دا صبر و موسیٰ آسان کار دے سا دا دیر گران کار دے مخکنی خواسانی کی پس صبر و پسولاد صبر و صلاة سردہ و پسوانے آسانی کی دا ترتیب دے علاج کی ہوتا نو شماری دواقی گران کار خودے انہا ضمیر چاہے والی صلاة تراجے کرے یقیناً منز چاہے لیشے نہ دے دوارو تراجے دن دو تیو ضمیر سنگ راجے کی پتاویل دا استعانتن و دا خسلتن دا خوی دا استعانت چمارت صبر و صلاة دوار جمع کے دا دیر گران کار دے کبیرہ کبر پسیلہ کی چی علا راضی کا نا پمانا دا گران والی سقل مصیبت تے صبر و صلاة گران کار دے تو آج پائے بانے کلکے دل مصیبتوں کی صبر نہ کول بلکہ گناہوں نمزان ساتل گران کار دے کل ایسیو شیراوڑے ولی آغا دیر گران دے آغا پرے ٹولو کی بیا گران دے آغا صلی عادتوں نہ بدلول عادتوں نہ بدلول دیر گران کار دے چی خواہ او سپور نظام و صلی کولے اس بدا سکے وہ سپورے دے بیت المقدس سے منسکاؤں نے اس کعبے تک ہے پائے کی دی صورت کی اس سے یوسف دل سریخ کی وئی وَإِن كَانَتْ لَكَبِيرَةً إِلَّا عَلَى الَّذِينَ هَدَى اللَّهُ دائیں عنوان بیا بلچانک واقعی عاملیر گران کار دے دا گران کار دے مگر نہ گران پخاشعینوں
علاج ہوتا ہو گراندے لیکن دل پارے او شے پکار دیں اگر بزان کی پیدا کہے تو خشوع ہوئی خشوع پیدا کرنا صبر و صلات باسان شینو دین باسان شی چاہے صلات سر لگولے ناغی ہوئی الخاشعین من فی الصلاۃ اولی خشوع یو دا مانزو صفتم نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون نماز کی دن خشوع کوا دارنگ عمومی خشوع زڑ کے ساتھ ہے دین مدد آسان خشوع خی شین عین دلال کی پخ کتوائد زمک اخکتائی ڈونگیا غندی آئے تو زمک خاشعہ ہوئی چدام کوزا رخ کوز کی معنی دا عجز راضی کا کتوائد آوازوں نے چکل اخکتشی و خشعات الاصوات للرحمن کل وشی آواز بدی چان نخیجی برا فلا تسمع الا ہمسا و الا رکزا خشوع شریعت اصطلاح کی وجہ سے خشوع شرعی مانس عجز دے للہ فی القلب والجوارح عجز اللہ تک ہے پسڑ کے نبی پان دامون سرا دے دیولی کی عام و خشوع ہر وقت کے بس اللہ تعاجز یا عاجز من حکم منا تابداری کوا سر یرنا ذکا خشوع قلبی رزر صفت یا پس دائیں بیا پجبا پان دامون وانی راضی بیا چې په اندامونو کې راشي ته خضوع وي په جبه کې راشي ته تضرع وي او پیدا کی به د خشوع نه غواړي نو خشوع اصل کې د زړه صفاتو آیا سره وي په مانځ کې خپل اندامونو سره لګي کوله دغه باندې سره ګیره کې ګوتی وي بس سکي نبی صلی الله علیه وسلم فرمایل لو خشع قلبه لخشعت جوارحه کپدې زړه کې خشوع ہے نو پان دامونو کې بم وي دان دامونو چې مانځ کې کله یو خاړي کله بل خوا خو زړه کې خشوع نه دانګ عمر غلانی او سړې ولید مونږ د کوم دا سټی داسې کوکړې فاسړي داسې کړي سړې کوکړي هغه ته خشوع په سټ کې نه خشوع زړه کې را سټ دې سیدا کا سیدا اودرې کا زړه کې دنه خشوع کا تصنع مکو آئے تو تصنع ہوئی ریا ہوئی دا ډېر بہترین صفت پمانځ کې امنا فرض ده دا وګران شو زمو قوم منځونه به خشوعي بیا علماوی یاره فرض دا ولو ساعت خشوع مانځ کې فرض دا اگر چې په یو ځای کې یو سکند کې کنه خو خیر فریضه پیدا کی نو کر کله ابتدا نه تر انتها پورې جو سړی مانځ کې خشوع پات نه شو مونږ نه کی رکن پوچ ټول مانځ کې خشوع ساره دل دا د بعض خلق مقامی او سوال دار دا خشوع و سنگ پیدا کرو اللہ طریقے خیف اخبلا الذين يظنون انهم ملاقو ربهم وانهم اليه راجعون دا طریقہ خشوع دا سی پیدا کا بزان کے کر یو زنجیرو تڑے پدی طریقہ با خشوع پیدا شی و خشوع سر و صبر و صلاة آسان شی صبر و صلاة سر مخکنے دین میں ٹول آسان شی کم مخکے چی بیان شی ناخری دے لے راوس چہتا عقیدہ دا قیامت ہوئی انگویلو اہم امر دے عقیدہ دا قیامت تو دین پہ احسانی کی دو صفات دے دلتا یو صفت ذکر کرے اور آگے دو مفعول ذکر کری صفت دا خدیسی ظنون دو ذکر کری ہو دے انہم ملاقو ربهم بل دا انہم الیہ راجعون یظنون ظن ظن خو مونږه مشهور کړی چې ظن ګمان ته وي دا زموږه مشهور دی
قبل معنی کہنے یرداب و مجازین نہ علماء پڑھی لکھی معلم التنزیل ابن کثیر ابن جریر اگر ظن من الازداد قد يكون اليقین قد يكون الشک او قد يكون بین بین دا لفظ و شعر ازداد و دپار معنی موضوع له دا ظن کل یقینی کل شکی نو کل بین بینی چاہے تا خلق گمان شک نہ برو دا یقین نخکتا دا دوڑا ٹولی زنی معنی دی خپلے سر ازمہ چیو لفظ مشترک شکا دائے معلومولو دا پارا قرینی پکاری نیو قرینہ اکثر دائی چی ان راشی کنا اننا دا اننا خو تاکید پیدا کئی نو معلوم شی چی ظنون کی معنی دا یقین بئی کلا ان غنتا کی اننا نہیں پکے اد دا معنی دا گمان یا دا شک راج کلا مشرکینو تا نسبت کری ظن پس روانی انہم اللہ ظنون آسری شکی مسئلہ دی شکی خبرے کلا دا مومنانو پا صفت کی چویلی نا ظن لائی سرے پا دلیل سر پیدا شیخ یقین دے گا خاشینا کسانی یظنونا چی یقین لریم انہم ملاقو ربہم اول یقین نرے قبرے چدی با مخامخ کی دخبل رب سرام پل رب سرام مخامخ کی اول عقیدہ دے دا ملاقو ربہم ملاقو دا لقان ماخوذ دے چاہے رب سرام مخامخ کی اور لقاء قرآن کریم کے بیا مختلف معنوں کے برازی لکہ مخ کی ترشو وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا لقو ستوئی مخامخ کے دل لقو ملاقات توئی کر جو سڑی سر مخامخ شے پستر گوتاو گوری وینے نماندار چھ لقاء کلب مانے التقاء والرویت راجی لیدل بعض صورتوں کی دار راجی دویم لقاء کی کل ذکر شی کنا لقاء المؤمنین مع اللہ فی الجنت لقاء دا مومنانو دا اللہ سر پا جنت کے دا مومنانو پا صفت کے برازی لقاء اللہ لقاء سورہ احزاب کے ورائشی سلو اور سلو کے جنت مراد دے نا لقاء سے دیدن دے کنا لیدل دا اللہ لیدل پا جنت کے قرآن نم ثابت کی درویت الفاظ پر بلکہ بلقاسرم ثابت تھی کل چوسر یوم راشی کا نا الیوم الاخر ناغسی بیاخرت کے پیش کے دل مراد دل کی لقاء کی بیعت و تفسیر ہے بعض ویلی چاول معنی مراد دا الذین انہم ملاقو ربهم آخر ایک ظن کی شدید اور ربط مخامخ کی جنت کے انہو ملاقو ربہم دا عقیدہ ساتی چی رب ملاقات شتا دا اہل سنت والجماعت بھی دا خاص عقیدہ شوا دا عقیدہ ساتی چی انہو ملے راجعون یقیناً دی و اللہ تورگرزیدن کریم سری حساب کتاب و میزان وغیرہ دا پارا دا عمومی حالات شوا جنت منی اور دائن مخ کے العاد قیامت منی اور اللہ دیدن تو خوشحالی دویم معنی بڑے کہ ملاقو ربہم کدار ملاقات رب سے ملاقات درز آخرت پیش کے دل ایک دا معنی ماخوذ نہیں کہ اللہ تا مقام کلاڑی ہوگا ہی نہیں نفس پیش ہے تو دیبا مخامخ کی دخ اللہ سلامان پیش کی بربتان دا پار حساب کتاب اور دا عقیدہ ساتھی چی خاص اللہ تب ورگرزیم حساب کتاب نمخ کے مورستم دا غل حکم مطابق مراد صدر وزد حساب پرز حساب بانی یقین ساتھی نداغین خشوع پیدا کی
قیامت یا دوا مرگ یا دوا نظر کے بھئی خشوع ہے نو خشوع سر و صبر و صلاة خیستہ کی بل توجیدی کتاب سے صلاة سرو لگے اللہ علی الخاشین خلق چھ پمانز کی خشوع گئی نمانز کے بخشوع سنگ پیدا کی دلتے ظنون ازوان پخپل مانا کا مشہور مانا چاہے تو گمان تو خبر اگر چی یقین نہ دیکھو گمان کی رشتہ نمانے دا کسان ظنون چدا خیال کئی دا گمان کے انہو ملاقو ربہم فی حالت صلاة چمگا رب تمخام خلاڑو پمانز کے نوانہم الیہ راجون اور دام گمان کی چمن پر ایمان ز پسی اور پسی مڑکی دن کیو اللہ تا پیش کی دایو طریقے دا خشوع دا خولا حدیث کے علی کانک تراہو فیلم تکن تراہ فینم یراک بل حدیث کے رئی صلی صلاة مودعن مانزہ کی چولاڑے دا سے گانا لکھ سے اللہ تو اجاڑن کر اور اللہ اینم ملاقو رب ہے کدا خیال کے نہ دا خواہے چ اللہ مائی نہیں کرا دا خشوع طریقہ دے تل تے احسان ہے بل طریقہ دا کو لے صلی صلاۃ مؤذن موسیقے دا سڑی پشانتی کا وچ رخصتی یو سڑی والو کم شے چ مڑے کہ ہوتے اور شے دو رکعتوں کا اندے وسنگ کئی نے خشوع اور اخلاص اور جڑا سره وے کئی اگد بہم دیر کئی خبیب رضیلان ہوئے مشرکین تا مال موز دیر مزرہ کو لما ایشی اگدو میں و تاسو آئے چھ دے یریگی ذکر میں موز اگد نکو رازے مواج دے دغ حالت خشوع پائے سر پیدا کی پورا علاج اللہ بیانی یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین دیدن سلورم باب دیوس دری سیش پگ نہیں آیت پورے تول دیدن اول کے با نعم بیانی نورست و بیا تول عذابون قبائح بیانی ارگر اسی دیدن تفصیلی مقام شروع کئی نو دا اجمال فضے کی میلو یا بنی اسرائیل دا تفصیل فضے کی مو یا بنی اسرائیل اجمالی خبر ہم کہے سڑی تاواز کے بیا ہوتا ہے راشو تفصیلی خبر توقع کی بیا متوجہ کے دار مداد مخ کے دا پارا تتمہ ہم دا چکل دا مخ کے باب کشمار چیزے کی بیا اس کرو نعمتی ہوئے اوت تقو یومانی اور دعا مرے پکے نو رہے کہ پری بستاسو دین کے لکی گورے و ظاہر کی دا درست دا پارا ہے و مقدمہ شوا او بنی اسرائیل و راشے غوک کی دے اس سنگا سرط نعمتو نا بیانو منصرط عذابو نا بیانو نو پس دائیں نبی آمویلو پدے کی شپک خطابات تھی خطابات آتی لکہ شپک فصلون جباب کے گورے ہر خطاب دبل نئے طریقہ جدا ذکر مونگا جدا جدا خطابات کرو اول خطاب کے بعد نعمتون ذکری ہاں دعا زابون واسراسی نمونے لذکر کئی تذکیر بالنعم والنقام والتوئی دائے تتمہ با ترغیب سرئی دویم خطاب اور سراجی پائے کہ با قبائح ہی دم شرانوں کا شران اسباب اس نقل خلافت شروع شروع کا دائے تتمہ با تخفیف و بشارت سرئی دریم کے بددی نور قسم خبائث بیانی ہدایت تتمم پر تخویف سرئی سلورم کے نور خبائث تکذیب دا کتاب اللہ اور مخکنو انبیاء پینزم کے تکذیب دا دین نبی ہدایت زواجر پر پیش گئی شپگم کے باؤس قبائح کسی دی تب دعوتی دادا بدیدر کی راغلی تاسو بیا موائے چی منگا خخلقیو جنتیانو رازای چی مباحلو دی خطابات کی وضاحت ترز ندا اول خطاب دے دا خطابات ستاونا
اور دا چلی گی دوش پہ آیت بانے با ختمی تذکیر بالنعم والنقم ورتوئی اور مسئلہ دا خلافتم چلے دا تاسو دے مخ کی کم چھ میں نے ذکر کرل پریوانے چون کی کلک ہوئے دا موسیٰ علیہ السلام پا وقت کے اور داؤد علیہ السلام پا وقت کے نو گورا کنا اللہ دربانے نعمتونه اکڑل کنا اتے انعامات بغٹ ذکر کئی اکل کیلاغ کاغشی ہے نو سمدستی دل سپیڑ در کڑے عذاب در کڑے چی پتر دلی چی نازولی نہیں ہے گولے نو دیکھی نعمتونه ات بیانی وسنگ دا اولنا تذکیر بیانی اول آیات کی ترغیباً دویم آیات کی تخویف بیانی دا بس سرنامی درست حالات دا پارا بیا باول انعام بیانی انجاد فرعوننا دویم بسی انجاد غرقنا درم سی عفو دا زمد شرک پس تا توبینا توبہ میں اس شرک دماغ کا سلام بسی ورکول دا کتاب دا ہدایت دا پارا پینزم سر تخفیف دے پا عذاب کے دا توبے دا وجیم عذابو لگ خود تخفیف ہے کو بگی شپگم دے باس بادل اماتت خرقا للعادت وہ مسیح تزلیل الغمام انزال دمن و سلوا واتم مسیح عبد حجر رئیستل مینس کے دعا عذابو نہیں یوش پیتا آیت کی بل یوش پیتا اول سرے تبدیل القول تخویف یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم اول خطاب ہوئے اجمالی ندا تفصیل دے دو امداد اگر چی سرنامہ یودا اذکروا نعمتی التی انعمت علیکم ال تک ہی تذکیر اس پارا کو دا نعمتنو دعوفو بیعہدی دا پارا تذکیر النعم دا پار دا ترغیب بے وفاء العہود دل دبا کی نور ترغیب نہیں ذکر کی جاتا تذکیر النعم کی عموماً و خصوصاً عموماً و خصوصاً عموماً سر نعمتی خصوصاً سر انی فضلتکم علی العالمین دا خاص نعمت تدام یاد کے ہم مقصود وہ بڑے خصوص کی بیا ترغیبی توحید و سنت تک ذکر انی فضلتکم راو ولی وجر فضیلت بو گورے مفسرین لکھی فضیلت پٹول عالم مانے سسو بالتوحید والرسالہ تاسو تا اللہ ہدایت کو توحید اور فرعونیان تیور نکر تاسو کہ اللہ رسول اللہ علیہ موسیٰ علیہ السلام اور اس بیا رسالت شروع بنی اسرائیلو کی تاسو لے بیا کتاب درکڑے اور اس راجی موسیٰ علیہ السلام دتوی اسباب الفضیلت عند اللہ دا فضیلت دلتا مراد کہ فضیلت دا دنیا ہے آغا کو فرعون سر آغا بادشاہ و ملکو نعمتنا آغا سرو خودی تاثر کی روحانی عند اللہ فضیلت ہوئی چاہے تو باقی فضیلت پہلے کی دائیں ذکر کرے صورت مائدہ کی دے فضیلت اسباب ہوتے اشارہ کرے دا فضیلت ہو موسیٰ علیہ السلام تا اس سے آداش ترکو لے دا فضیلت یاد ہوتے شلم آیات کے ویس قال موسیٰ علیہ قومی یا قوم اذکروا نعمت اللہ علیکم کم نعمت دیز جعل فیکم انبیاء وجعلکم ملوکا وآتاکم ما لم یوت احد من العالمین تاسو کی انبیاء و سلسلہ جاری ساتلا تاسو بادشاہانو کرے ملکانانم کرے تاسو لے آنے متون در کرے چھ مخی شعال نور کری
اقدان ہم دی چرسو ذکر گئی دی توئی وجہ فضیلت عند اللہ پر ایک سے ترغیب دے ترغیب دار اسلام مخ کے نعمتوں نماز دے وجہ نظر کرو کہ تاسو کے توحید ہو تاسو کی ایمان بالرسول ہو بالکتاب ہو اس واسطہ تو ذکر نران شیز دنا راش ایمان پر توحید اللہ رہے عبدو ربکم ایمان پر کتاب پر رسول اللہ رہے قرآن آخری نبی میں بنی اسرائیل ہوں یاد آئیں نعمت زمان شما پتا سما نکڑی خاص کر یاد کہتا ما غروالے در کرو تاس پا خلقو زمانے استاسو فضلتکم فعل ماضی لکا نام تو فعل ماضی نو پتیرشی زمانہ کی چی فضیلت ورکڑو عالمین مانے نسوک مراد خدا زمانے خلق مراد کا اگر زمانہ کی سوک بل طرف تا فرعونیان پائیبانی اللہ بنی اسرائیل تا فضیلت ورکر چاہیے کہ انبیاء راولے گل وحی راولے گل وانی فضلتکم علی العالم بل دا عمومی مسلم دا توحید اور رسالت بان ایمان سبب دا فضیلت دے پر نور عالم اغ عالم چاہیے توحید و سنت نمانی العالمین عالم مراد دے دا مطلب نہیں کہ بنی اسرائیل دا انبیاء نم غورش ولا ادا ملائکو نم غورش ولا نہ العالمی عالم یان چاہیے کتاب و سنت نہ مانو تاسو مانا دا تاسو فضیلت سے پائی تخصیص کی گئی ذریعے قرینے دوائی آغا فضیلت آغا نعمت رایات کے شکر ہو کے اس خبر لگنو رکھ لکی کلپ شکر بانے کار نہیں کی ترغیب ورکے نو تخویف ولا بکار ہے واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون دار التخویف تخویف اخروی شکر د نعمت سرسرا یرد آخرت پکار یہ رخ مختلف طریقوں سے ذکر گئی مخی ویلو فتقوا النار اقوام کافران دپا دل کی تخویف مقید دے اغسر بے سلب بے عدم طرق النجات دا سروز دے چکولے دا نجات طریقی پا کی بندی رد پا مزعوماتو دا یہودو ستاسو چکم گمانو لیا غلط یاد ساتا ہے نشے بچ کے دے دا چاہ زعم دا دے چے پا بدد دا نفس بانے بابا زبچم کر زما پزے بل رونی سی نہ بچ کے دا چاہ زعم دے چے سپارشان اشتا دے عیبم خلاصی کرنا دا چاہ زعم دے چے پیسے میں سے بور کو جرمانہ بور کو رشوت بور نش خلاصے دا چاہ زعم دے چے آلتا ہونگا موریدانو پیران ٹول لاجمع شو جلوس بو باسو احتجاج بو کو نانا ولا ہم ینصرو دا خیال ستاسو غلط سے رہا صد طرق النجات ورطری الا تذکیر نعمت اللہ دا اللہ دا نعمت پا تذکیر سر بچ کی گئے پا بل طریقہ نہ بچ کے گئے گئے واتقوز کا بائے بنا عطف کر دلتا ارتقاء غیر تموئی و دروز نسنگ سڑے یری مراد کے عذاب یوم پا غرص کیا عذاب رازی کیا یرو کہ عذاب دا غروزنا اگر ارتقاسی دلتا خوف دے خالص دارستو جملی بیا صفت دے یومن دے جملہ صفت دے نکرے واقعی کی اگر سلور طریقے ذکر کی چھ پا دنیا کے خلق پائے سرزان بچ گئی طرق ارواح دنیا کے کل یو طریقہ دا کفالت یو سڑے بلتی دا پرید عزیز ایموارے کہ بے اداکاروں کو کل چوشی نبی آغا بل نفس رونی سی تو زموار شوئے کن پولیس تو ایرانی نہیں سیخ دیکھ کفیل شو یو لدفل فضے بانے کفایت راشی قیامت کی دانے کی چتر ہزار گناہ دا مولا پکاڑا تخواغوے اگر زموار شو آسان لب زموار و تاب جدا نہیں سیکھا
لا تجزی نفس عن نفس شیئا، جزا لفظ جزا یجزی، جزا یجزی صحیح، جزا اصل کے جزا یجزی ادا تم ورکول، ادا کول حق، اور جزا یجزی پمان زد دفکول امراضی اغنا اور توئی بے پرواہ کول. یو دے جزائزی اور یو دے جزائزی جزا ان مصدر سرے فرق راضی، جزا کو صرف بدلے تو ہی گیا. دل ایک ذکر مفسرین تجزی دو معنی لکھی، یو معنی سے لا تقضی، بل معنی لکھی لا تغنی. یو نفس دبل نفس پذیبانے سے نشی ادا کولے، سو حق نشی ادا کولے، کتابانے دے اسڑی حقی و بل راشی پلار روی راشی استا پذیب حق ادا کی. نو دارنگی لا تغنی اغناستی دفع کول اڑول، یو نفس دبل نفس نا اس عذاب نشی دفع کولے پکار نرازی تو یہ صحیح پکار نرازی. نشین پاول کس طرح سب مال ورکول سیوز ورکول پسانی کی شین کے بالکل عموم دے، کس فائدہ نشی ورکول ہے شے من الاغنا. یرو کے دازادا غرضنا نبشی ورکول یو نفس دبل نفس نہ اس شے نہ حق اور نہ مال نہ بدے دا پدے پکار راز نو نبا پکاری یو نفس دبل نفس پر زیبانے حس طریقے سرا نفس نے نکرا لیوا. نو کل پائے کی تفصیل کئی سورت لقمان کے آئے کی ویلی آوازے عام نفس دتنوائن بلکہ سیلا ذی والدن ولدیم ولا مولود هو جازن والدی شیام. زوی د پلار پزے پلار د زوی پزے وانی ام شکافی کہہ دے نفوس دمر عام دے داغ پزے وانی سزا ولا نور کی داغ حق نشی ادا کولے. دویم سرے ولا يقبل منها شفاعت، دویم طریقتی سفارش کول یو سڑے اولا گورے مخوری زو گورے مالدار مرتبے والا یا نازولے تو دوست اگوری شرط شیدار کو سفارش کے یہ رضا مجرم ولیکن سڑے والا سفارش کی پرے مجرم بھی خپرے رکھا ضرورت سفارش کو نا افسر لگی نو معافی کی ولی دا سفارش دا پلان کی پر سفارش میں پرے ہو کہیں معاف نہ پرے ہو دا سکار دا اللہ پر دربار کی کہہ دیشی کوئی نشی قبل دے نفس نفس سفارش شفاعت مسلمہ کی منکڑے وا دلت شفاعت دانلی چا آخرت کی شفاعت نشتا انا دنیا کی شفاعت شتا بلکہ دے کی شفاعت یا خود کافران مبارک ہے دا کافر دا مشرک دا پارا حس سفارش نہ قبلی مومن دا پارا قبلی. ادویم دے توی شفاعت بلا اذن شفاعت قہری اسی او سڑی بانے زور کہ بس 200 روپے سراولے مخوری زراولے پاغبان زور راشی کر مجبور شی اللہ شان نہ مجبوری سفارشی جبری. قبولیت اور صحت کے کل فرق ہی کل یو شی فرق دائی سے صحت آئے تو چی کار اوشی لیکن اثر چی اثر پہ مرتب نشی ناغے تو لا يقبل. اصل فرق دا یو لا يصح بل لا يقبل لا يقبل لصاحب بدعت صوما ولا صلاة. یا نور دا سے حدیث دی چی پہ گناہوں کے نفی دا قبولیت کرے دائیں ماندان نے چاڑو صحیح کی گی نا کافر دی نہ مانے دار آثار دو ثواب پہ نہ مرتب کی گیا. کل قبولیت کے پماند صحت بان لا يقبل لا تقبل صلاة بغیر طہور
موز بے ہوتا ساڑو صحیح کی نا دت دا مانا چی سفارش تا خو قبلی گی نا نشی کے دے اس داغا دا طرف نا سفارش نہ صحیح کی گی نا ولا یؤخذ منها عدل عدل نسدی فدیہ جرمانہ پہ اسی طرح مجرم دخل جرم فدیہ اور کئی مال ور کئی سے انسانان ور کئی غلام ور کئی مرے ور کئی ایس عدل ہوئی برابر رہتا گویا کہ دے لگی یا حاکم لگی دغا فدیہ دے جرم سر برابر کی کر کوئی زپرے جرم دے خیر دے ہو دغا فدیہ ور کر دا قیامت کی کہدیش ہوئی نا نشاغت سے کہدے دنے نفس نادن سفیدیام سبدنا قرآن کے لفظ عدل سوال کرت دے اور مختلف معنیوں دا پارا عدل یا عدلو عدل کلا انصاف توی برابری ان تحکم بالعدل نو در عدل ستی برابر ہے فدیہ اگا عدل تمناغستی کی خدای بارک نور تاکیدات رسو ذکر کئی چکل آیت فدیہ ویلے دا عدل سے فدیہ سورہ ال عمران دائے پہ یونوی آیت کی ان الذين كفروا وماتوا وهم كفار فلن يقبل من احد ملء الارض ذهبا ولا يفتدى به کٹک ازم کا شکن ہوتے فی فدیہ اور کئی نام تدن ناغستی کے اور نہ قبلی سورۃ انعام کی ہوئی وَإِن تَعْدِلْ كُلَّ عَدْلٍ لَا يُؤْخَذْ مِنْهَا او یہ آیت کی ہوئی وَإِن تَعْدِلْ كُلَّ عَدْلٍ لَا يُؤْخَذْ مِنْهَا جرمانہ فدیہ اور کی یار قسم ناغت ناغستی کی آن قبلی وَلَا هُمْ يُنصَرُونَ دا سلورم طریقہ نصرت دی دل بازی ددی سر اس مدد نشی کہہ دے اللہ مسر مدد نہ کئی موریدان و مقتدان مدد نشی کولے مرگری اس مدد و سر نشی کولے دنیا کے کل چدی زوری کا جلوس رواسی او کل لڑشی حملوں کی بجیل خانہ مان دیوالو نروان کی خیر رواسی قیامت کی ادا نہیں کی کر دا پدی صورت کی دایت ببیام راج آیا اسے دیرش آیت کے وَاتَّقُوا يَوْمًا لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا عَدْلٌ وَلَا تَنفَعُهَا شَفَاعَةٌ وَلَا هُمْ يُنصَرُونَ تشابہ آیت راضی لیکن لک فرقی فرق دانے شدت لا يقبل منها شفاعة مخی کرو لا تنفعها شفاعة رستو کرے دلت عادل رستو کرے التا عادل مخی کرے بل فرق دار انت شفاعت سر قبولیت ذکر کرے عادل سر آخذ اگر رستو آیت کی عادل سر قبولیت دے و شفاعت سر نفع ذکر کرے دا بنان اصل کی پرے وجہ کہ نفسون دو کنا نفسون عن نفس اول نفس رہتے تو یہ غیر مجرم کار شتال کی سفارش کی ہو غیر مجرم بکئی کر اور ثانی نفس سے دام مجرم نو پدی آیت کی چکم اس اولستے شو ضمیرون راجے دی اگر نفس اول تا نفس اول اگر نفس غیر مجرم دا مجرم پدائے سنشی کولے ولا يقبل منها دا نفس غیر مجرم کسو سفارش کی نو نقبلی دا نفس غیر مجرم کا طرف نہ سعادل کئی نو نق اغت ناغستی کی دلتے شفاعت دکا مخی کچی غیر مجرم اول سفارش کئی اول مینت کئی کل کب مینت کارو نشی زک کل ستار طرف نہ پیسی اور کی اور یہ رست آیت کے مجرم تو ضمیر آجے دویم نفس تا مجرم سڑے پخپل اول پیسے اور کئی اول فدیہ اور کئی اللہ ایدان قبری بیا چې په فدیه کارونه شي نو رسو ځان له سفارشي ګوري نه الله یې هغه کار نه کوي هر کله چې مجرم نه کنا ناوي یره سفارش د کومه هغه سره صرف هو کی کا فائدہ ته رسي او کنه رسي
اور ہر چی مجرم دے آغا ہو دید پار سفارش غوری چی ما تا نفع و رسی کر ذکر تا قبولیت وے اور تکے نفع وے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عَظِيمٌ سلورم باب دے حصے شوروں چپائی کے اولن ترغیب بیان شب تذکیر نعمت اذکر نعمتی و اشارہ و سبب د فضیلت تا دویم باغی کی تخویف اخروی پیش کہ پا دنیا کی چکم طریقے نجات دا استعمال ہوئے آغا طریقی قیامت کی نہ بکاری بلکہ دا نجات طریقہ آغا سبب دا فضیلت ہو شاید توحید و رسالت ہوئی اس دے نرستو تذکیر دے پاتے ناماتو چاہتا نعمتی تفسیر دے اور انعامات بنی اسرائیل مشران تملوشو دوجہ دا تعبیدار دا توحید اور دا رسولنا ارگل جدی صورت کے مقصد صرف تعداد نعمتوں دے نعم شماری نہ دیو جن تفصیل نہ کئی تفصیلات بیاروس صورتوں کی برازی بیاد کے کم اولست ذکر دا اول انعام دے اول انعام معاہدین دا پار دار ہے کہ دا ظالم بادشاہ نہ بچ کرشی کل اس توحید والا عمل کے اوسی اور با عمل کے فدیبان ظلمون دوما ظلمون چاغی دا توحید کار تنشی چلو لے ناغی لکل اللہ تعالی نجات ورکی بہجرت سرا دا ہجرت دائی دا نجات دپار سبب گرزے اور ہجرت دا اللہ دا دین دپارا دایو انعام دے دا مطلب نہیں چی دین کمزورے شن دے و تختے نہ دا دین دا ترقی دپار سببی بنی اسرائیل دا فرعونیانو نہ بچ کرل اگر چرا بچاؤ طریقہ برس ذکر کئی داد اللہ انعام ہر واقعہ مستقلہ آغا پا لفظ دا اس طرح مصدر کئی و از وہ عاطفہ ذکر اوڑی چرا اصل مخ کی اس کرو نعمتی جتیر شا او تقو پائے بانے تقدیرن عطف ہو چھو از مانے وز کرو از دامنا رایات کے واقع زیدہ شوا ابن کثیر لکھی دو روایات فرعون یوزل خوب ولید رویا حائلتن حیبتناک چھ دا بیت المقدس دا طرفنا اور راغے اور پا مصر کی دا قبطیانو کورونو کی ور داخل شاغے اسی ذل تعبیر والوں نے تپوسو کو فخلم دائے تعبیر اخکارا
تعبیر عالم ہوتوے بیت المقدس نہ مراد دے بنی اسرائیل. بنی اسرائیل کے وجہ سے سو قوت پیدا کی کہ پاغے با د فرعون بادشاہی ختمی. دویم قولدار ہے بنی اسرائیل د مخ کے نچے مصر کی آباد فرعونیان تو پتو چدا کتابیان سنگ کتابیان دا اللہ وحی دری مشران تراغلے وا دا نبوت خاندان دے دی سے خبر کی ناغر اشتیائی سکسان فرعون توئے سمار ہوتوئے پیسگو چمونگ دا بنی اسرائیل نا اور ادری اگی پا قرآنے کی ہوئی چی اللہ وا پا مونگ کی دا سے سوک پیدا کئی چی دا فرعون حکومت بختمی مخ کی کتابوں کی دا مخ کے انبیاء پا وحی کدار آگلو کتابوں نے سی صحف چھوڑتائی تیلی شید ابراہیم علیہ السلام پا صحف کداو فرعون خیالو کو جدید سوئی کو رشتائی حسنہ چ زما پا وقت کی دا بچے پیدانش دیو جنا اعلان کو چھ بنی اسرائیل و لکان وجنے درین داوجم کی دیشی چھ دے بارس سبب نشتا پسی و ظالم بادشاہ دخپل قومیت غلبہ پیدا کی چھ زما قوم دیوچتی او بل قوم چی ناغذ ذلیل کی او ذلت پریبانے پیدا کی چزوانان تینا ختم کی الکان تے ختم کی ناغذ کذا حکم شروع کرو چیزی الکان واجدے سلورم سبب چی بعض ویلے دے چی فرعون تک کاہنان ہوئے ترویتیان چورتوئی چی بنی اسرائیلو کیوں بچے پیدا کی اس تا حکومت بختمی دا قول صحیح نہ دے دا اسرائیل دے ذکر مستلزم دے تصدیق دا کاہن لرا اور حدیث کی رائی سوک چی کاہن درازی ترویتیان اور خبرون انت تپوسی دا غیب اور دائی دا خبر تصدیق کی سوک و دلاس کی جرزما دے لاس کیوں گورا دے کسن نخی دے اسی چل دے نو حدیث کی رائی دا انسان کفر ہو کو پاغوانے چی اللہ انبیاء تصور کرو نصرنگی منگا دا کاہن تصدیق کو چی کاہن ویلوا واقعی رشتہ و قتل اولٹا کارشو فرعون داغا تصدیق نکاو او منگا دیو کو تا غلط خبر دا روایت کا مفسرین لکلی اسرائیلی روایت کی بعض مفسرین اسرائیلیات روڑی دغا اسباب سنگا بچ کر اول آیات کی بچ کولو طریقے نہ خود رے ہاں دا کہ دیشی چدا غرق نمخ کے مخ کے کم عذابنا و فرعونیان وانے شور و شول چی صورت عراق کی راضی اور اگی پوشو چدا زمون دا ظلم دا وجہ ندی ابو موسیٰ علیہ السلام تبیوے چی لمون دا دعا وار دغا وقت پوری اگی زب حضابناو کولا گئے بس کرے ناغا عذابونا مخ کے دا غرقنا اغم سبب دا پار دا نجات کو گرزے بھائی اللہ عذابونا شورو کرے نجاواب تفعیل نے تفعیل لازی دا تدریج دا پارا پا دما دما معلومی شدا تنجی اللہ کریں پا دما دما وقت خو پکی لگی دلے کا عذابونو نهم وقت پا وخرات دل پا یو زینو راغ آل فرعون لفظ آل خویلی کی اولاد تا عام طور استعمالی کی آل دا فلان سی داغ قوم داغ تابدار اہل لفظ عامی کا داغ تابعیو کا نہیں اور آل ویلی کی آیت چی تابعی نو قوم دا فرعون تابداران و نوکران دا فرعون
عغیب بر ظلم کے فرعون سر شریک کا یا قیدہ ابن قیم لکھے کہ آل او اہل کی او فرق ہے. آل آغازے کے استعمالی کی جب حکم کے مضاف لے دوڑ داخل او اہل پاغذے کے مستعملی چھ صرف مضاف داخلی مضاف لے حکم نبار ندے کہ آل فرعون کی فرعون بداخلی لکا آل ابراہیم سڑے ہوئی بعض روایت ہوئی درود پا الفاظوں کی لفظ ابراہیم نشتہ بلکہ آل ابراہیم ہم ٹک دے والے مضاف لے بک داخل لے گا. فرعون داغنم نو بلکہ لقب ہوئی بعض کی داغنم ولید بن مصعب چانور قبطی جبل اکلے چینو میں وہ نفتوس خدا دائی طریقہ چل مصر ہر یو بادشاہ تب فرعون ویلے کے ہر یو بادشاہ عباس تاریخوں نے لکھی ہدایت دینا محفوظ کر چدی عبادت سے کہو تو ڈیرو معبودان میں کہو یو معبود پکی اغتب راعوے اراوے لکھی گی نورتا دائی بجبہ کی دی بھئی چلوے معبود زمگن ور دے بیا قیدو چھ دا مصر بادشاہ چی اغاصل کے دراز ویلی سوری درا ودکم دنور اثر شی ذکر دے ہم معبودی اگر بادشاہ وہ معبود گرزے دا ناغی کی دی پر را کے لفظ دفیز زیادی کرے گا فارع بے ہوتا ہے اور عرب اصطلاح کے دارنگ روس و یہود اصطلاح کے اغنى فرعون جوڑ شو دیر فرعین دا سے تیر شو مقبرہ دا پا مصر کے احرام ورطوئی دیر وقت شاہی راہ کارک کردہ اغسری لوی کمری بنگلی اور پائے کہ دلنا دیر قیمتی کٹونو ہر یو کٹ بان یو فرعون پروت تے مڑ آئیو ساتھ اس لگ وقتی چاہا احرام آگی بند کردے خلقو تدن نبری دا زور تاریخ خدا ہے دیر شی فرعین تیر شی یسومون سام یسومون سی چاہتا تکلیف رسول اور دا پا خیر کے نے استعمالی اور شر کے استعمالی سوء العذاب دائیں مفعول کو عذاب خاصم بدی عذاب کے خیر نہیں اور سوئی کا لیکن بیائی چی سوء اضافت و توشو دا سے عذاب چی سڑے شرمئی خلق بربادی جو خاصی عذابی کا داڑے دا شرم عذاب ہے ذکر سوء العذاب سر مصدر مسمع کو دا یسومون تفسیر سے یذبحون عطف ول نے کرے ذکر شدید تفسیر ہوئی بیان عذاب کم ورکو عذاب داو یذبحون ابناءکم ذبح دی الالول مشہورہ معنی رکھو حل کے مرے کے اسے لال کے ابناءکم ابنا زامنی مراد کسی ابناء المولودین چکم پیدا کی دل اغی لالو او یستحیون نساءکم استحیاء یومانہ ہوئی دا حیات نہ ماخوذ حیات ویلی کی جونتا استحیاء ویلی کی طلب دا جون بقا دا جون مانس تاسو زنانے جون دے پر خودلے
دلتا بیا بناتے ہونے نساء ہوئے عام لفظ دے کہ پیدا کی دی او کہ مخی نہ پیداشی ہوئی او کلوی کوڑی ہوئی ناغین نو جلی استحیاد آئے تو آغای جوندے پری خود دی اسی جوندے پری خود اندہ خکار شکر یو سڑے دو ظلم کی او بلی یو ظلم کی دایو والا بیا خدا بلنا خوش شکر دا استحیو نے بیاولی ذکر کر داغے و جواب دارے زنانے جوندے پری خودلی سر پانے پری خودلی دید پارا چیزان لتی خدمتون آلی بلدایو عذاب دے چکلا نارینہ لکشی و زنانہ ڈیری چی حدیث کی رائی دادا قیامت نخرا چدا سے وقت براشی یو سڑے بھئی اور آج کفالت کی ذمہ ہے کہ وہ 50 زنانے دو نفری زیادہ بش ندام جو عذاب ہے دویم قلدار چدا دا حیان محفوظ ہے حیاءن یستحیون کی ماند سلب دا بے حیا کو لے ستاسو زنانا بے حیا کارونا اسرا کول دریم دا حیان ماخوذ دے ہے یہ الف مت پکی نشتا اور حیا بے لکی فرض تا یستحیون سمانا تفتیش بے قود ایدا عورتونو زنانو دا عورتونو تفتیش بے قو چاہیا دا دے ولد راوڑے و کنے دے راوڑے کراوڑے بونو تپوس بے کو کم دے دے غرضا سے کو دوم ظلم کو دو نقطہ چیزیں کہ نساء اکثر دبالغ و دپار استعمالی اور فی ذالکم بلاء من ربکم عظیم بلا یبلو اصل لغت کس طرح حقیقت دشے معلومول بلا یبلو دشے حقیقت معلومول اور دا مانا سورت یونس کے مراد دا التذکر کی ہنالک تبلو کل نفس ما اسلفت تبلو ویل سمانا دا حقیقت بمعلوم کی ہار یو نفس دخل عمل بلا یبلو حقیقت معلوم ہو دیر شمایات تے دارن کم دے شرازی لیبلوکم ایکم احسن عملا اللہ خی تاوستا حقیقت خی درتا حقیقت بلاسی حقیقت معلوم ہو بیا حقیقت سے معلومی کرنا ہدایت و طریقے دی کل سڑے پر تکلیف کی اختشی نو کل پہ نعمت اکڑیش دیو جنا بلا بیا تکلیف تم ہوئی ازمیخ پر تکلیف پر تکلیف کی ازمیخ خوشی حقیقت معلوم شی کرنا او کل بلا راضی دا انعام دا پارا انعام کی دوشی نسی سڑی حقیقت معلوم شی چی شکر گزار دے او کنا دے سورت انفال کی دے انعام پمانم راغلے واللہ سعاد کی ہوئے وَلِيُبْلِيَ الْمُؤْمِنِينَ مِنْهُ بَلَاءً حَسَنًا بلا ایک سر انعام شو نمالوم شی لفظ بلا و مشترک لفظ دے نو دو تعبیرت بیا کی یو دے ازمیخ امتحان ازمیخ پسو بتکلیف دویم بلا سے شدے انعام داولی دت ذالکم کی کہ اشاروں کی دے عذاب تا یذبحون تا نو بلا پماندہ ازمیخ اور کذالکم کی اشاروں کی نجات تا نو بلا پماند انعام ماندا کل چنگ تاسو بچ کڑے و دما دما
د فرعونیانونا رسول تاستنا کرا عذابنا کم عذاب علالو لستاسو زامن بشی پیدا کی دلوا جوندے پر خودل استاسو زنانا ذلت تو بے حیا دپارا بش میں خکڑے کنا نو فی ذالکم پدے بچ کول استاسو کی انعام دے استاسو ضرب دا طرف نلوے انعام دا صورت دے نامات پر دا مانا غردا دوے مانا دا سو کی پدے عذاب کی امتحان استاسو ضرب دا طرف نلوے امتحان سورت ابراہیم کے شپگم آیات کی ہوئی یسومونکم سوء العذاب ویذبحون ابناءکم ویستحیون نساءکم حالتے وہ سر اضافہ کرے ویذبحون داولی ذکر چی اصل عذاب یو نو ظالم دا طرف نخو یو عذاب نی پا معاہدین دیر عذابنا ذکر حد کی وہ تفکرے پہ سومونا عذابون درکول و بازابون کیا داو چھ زامن دل وجل حد تکی ذری وجل تفصیل برازی دارنگی ذبح دا فرعون دا طرف ندوری کہ سورت اعراف کے دوارا ذکر کئی یو خدا زبا ذکر کی یو سلوی خیات کے اغیر پتور دے نام ذکر کرے جا پائے کہ اسے وہی یقتلون ابناکم ویستحیون نساءکم سورہ اعراف تفصیلی صورت دے پائے کہ فرعونیانو دیر قبائح تے اشارہ دا داغی دوجنے التکید ذبح پزے قتل ذکر کریو قتلون اور بار تفعیل راوڑے بار تفعیل کثرت تا اشارہ دا یقتلون ابناءکم دیر قتل کول خڑیر دویم قتل لے چاہے یوصل ویش آیات کی ذکر قال سنقتل ابناءهم ونستحيي نساءهم دلتیلی سنقتل خام خادا کار بکو داخل جی موسیٰ علیہ السلام دعوت ترقی حاصل شو دا مخکنے ذبح بندشی ہوا دی بیام دعوت چون کی جاری کر خلق و رپورٹ کو جی دعوت جاری شا فساد جوڑائی ناغو یہ خلق بیابا کار کو کنا بچی بولا قتلو اور دائے امر بیاکڑے سورت مومن کے پنجی شاید قالوا اقتلوا ابناء الذين آمنوا معه واستحيوا نساءهم اقتلوا امر کو اس والله علم چا دویم امروان بیا عمل شعر وکنا اغلب موسی علیہ السلام د نبوت په وخت کې اور دا مخکنے نجات دا موسیٰ علیہ السلام دا پیدائش کو وقت کرے دا پسوانے بنش نجیناکم لوے طریقہ اس داش چار کل موسیٰ علیہ السلام پیدائش لوے شو فرعون تیقینا غیشہ موسیٰ دار نو بس بے بچی قتلول بس کا کہنے اس سے کو سڑے واسم پیدائش پخپلے آگا بس کڑی پدے ہو جا وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ دادوے میں نام دے پہ اس طرح استعمالی
وہ صرف نجات و دیو عذاب نہ اس اصل نجات ذکر کی داغ ظالم نہ بالکلیا ہو پائے کہ نجات من الغرق مراد فرعونیانوں نے بچ کر موسیٰ علیہ السلام پر آلے گلو اغمق کی تیر شو کلچ نبوت رسالت شورو شو مسئلہ کی عزت تکاریف زیاد شول آخری دے ترور سے شہیدی ہجرت کا موسیٰ علیہ السلام پتابدار ہے نمخ تا سمندر راغ ہے دریاب حقیقت دریائے قلزم ہوئی سمندر او ٹکڑا دا جو دریائے نیل لیا پا مصر کے دن آگئی تا سین ہوئی لکا وارد سندو نے جی آیا دریاب ہو لکا قلزم پائے کی کہدے نشی چیزا خلق دے پا لامبو سر اخلاص سمندر دے یو طرف تا بل طرف تم لاری نشتا غرو نلی شاہ طرف تا فرعونیان را روان زی بدی بسی اور آنی سی ہے چیزاولی تخت ہے اللہ تعالیٰ پا سمندر بانے دی اور پورے کرل سنگا سمندر اور تا ٹکڑے کے کنا فرقنا بکم البحر دل تو صرف دا اجمالی ذکر کرا اور دا تفصیل بھی آرس تو سورت شعراء کی وئی اور سورت طٰہٰ کی وئی سورت طٰہٰ کے مخی ہو رہا اور تم دیر تفصیلی نشتا ذکر رشتہ وہ آیت کے وَلَقَدْ أَوْحَيْنَا إِلَى مُوسَىٰ أَنْ أَسْرِ بِعِبَادِي فَاضْرِبْ لَهُمْ طَرِيقًا فِي الْبَحْرِ يَبَسًا دشپی بوزا بندگان لارے ولوا دریاب کے نوچی وئی اوچی اوچی لارے کو پیدائشی میں ارے گا غرقی گا منزا اور سورہ شعراء کی تفصیلاً ہوئی دشپیتا آیتنا فاتبعوہم مشرقین نور خاتوخ کے اور پسی روان شول مقامق شول اصحاب موسیٰ علیہ السلام لان دکڑے شو اغوتینا نا انما یا ربی سہدی ندرش پی تکوی فاوحینا الى موسیٰ نضرب بیساک البحر فانفلقت فکان کل فرق کالطود العظیم پانچ سات دریاب ہوا ویو ٹکڑے ٹکڑے شوے ابود رے دا گول رے تو بالکل